أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 3 سورة البقرہ آیت نمبر 259 کے حصہ اول کی مشق کرتے ہیں. او کالذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت قال لبثت يوما أو بعض يوم أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت قال لبثت يوما أو بعض يوم. الف زبر وا او، کاف زبر لام کل، او کل لام زبر لا، او کل دال زیر یا ذی، او کلذی. میم زبر را، مر را زبر را، مر را عین زبر لام کھڑی زبر لا علا. قاف زبر را، قریا زبر یا، قریا تا زیر واتیو قریتیو. واو زبر وا، حاضر ہی، وہی یا زبر یا وہیا. خا زبر الف خا، واو زر وی، خاویہ زبر یا، خاویہ تا دو پیشتن خاویتن. عین زبر لام کھڑی زبر لا علا، عین پیشو را پیشوا رو، عروشین زرشی، عروشها زبر الف ہا، عروشها. قاف زبر الف قا، لام زبر لا قال، الف زبر نون ان، نون کھڑی زبر نا انا، یا پیش ہا، یو یا کھڑی زیر یی، یحیی. ہا کھڑی زبر ہا، دال زیر دی، ہازی حاضر لام ہل، ہادی لام کھڑی زبر لا، ہادی اللہ. ہا پیشو، ہادی اللہ. با زبر عین با، با زبر عین با، دال زبر دا، بعدا میم زبر وا، موتا زرتی، موتی ہا زبر الف ہا، موتها. فا زبر فا، الف زبر آ، فا میم زبر الف ما، فا اماتا زبر تا، فا اماتا ہا پیش لام ہل، فا اماتہ لام کھڑ زبر لا، ہا پیشو، فا اماتہ اللہ. میم زر می، حمزہ زبر آ، مئتا زبر تا، مئتا عین زبر الف آ میم دو زر من عامن. سا پیش میم، ثم میم زبر ما، ثم با زبر با، عین زبر آ، بعثا زبر سا، بعثا الٹا پیش ہو، بعثہ. قاف زبر الف قا، لام زبر لا قال، کاف زبر لام، کاف زبر میم کم، لام زبر لا با زیر ثابت لبث، تا زبر تا لبثتا. قال، قاف زبر الف قا، لام زبر لا قال، لام زبر لا با زیر ثابت لبثتا پیشتو لبثتو. یا زبر وا، یوم میم دو زبر من، یومن. الف زبر وا، او با زبر عین با، او بعض زبر دا، او بعض. یا زبر وا، یوم میم دو زر من، یومن، او بعض یومن. او کالذی مر علی قریة وهي خاویة علی عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت
قال لبثت يوما أو بعض يوم أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت قال لبثت يوما أو بعض يوم आए हम इस आयत के पहले हिस्से की तिलावत करते हैं। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت قال لبثت يوما أو بعض يوم أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت قال لبثت يوما أو بعض يوم। इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।